سیکھیں گے ہم ہندی کا تا، اردو کا تے۔ تے زبر تا، تے الف، تے الف تا، تے زیر تی، تے یے زیر تی، تے پیش تو، تے واو پیش تو، تے یے تے، تے ہمزہ تے، تو، تے واو زبر، تے واو، تے واو زبر تو۔ تے سے توبہ کر انسان۔